کوئٹہ ءَ یکیں روچ ءَ دو جاہ ءَ پولیس اہلکارانی سرا دو دستی بمب اُرش۔ دو پولیس اہلکار ءَ ہوار چار مردم ٹپی۔ اولی دستی بمب اُرش گوستگیں روچ ءَ سریاب روڈ ءَ بوتگ۔ اے اُرش ءَ دو مردم ٹپی بوتگ اَنت۔ دومی تراک گوستگیں بیگاہ ءَ ہزار گنجی ءِ دمگ ءَ پولیس موبائل ءِ نزیک ءَ بوتگ۔ آئی ءَ چہ دو پولیس اہلکار ٹپی بوتگ اَنت۔ پولیس ءِ نیمگ ءَ چہ دوئیں مقدمہانی سرا پٹ ءُ پول بندات کنگ بوتگ۔ گورنر بلوچستان ملک عبدالولی خان کاکڑ ءَ صوبہ ءِ بے روزگار ورناہاں جوانیں صلاحیت ءِ سوج دئیگ ءِ واستہ I T initiative مراگشے بندات کتگ۔ آئی ءِ تہا 10,000 بے روزگار ورناہاں مفت I T courses کنائینگ باں۔ اداروکی شنگکاری ءِ وزیر بلوچستان جان اچکزئی ءَ اداروکی کابینہ ءِ اولی دیوان ءَ بوتگیں پیسلہانی بابت ءَ بریفنگ داتگ۔ جان اچکزئی ءَ پریس کانفرنس ءَ برجم داتگ بوتگ ءُ جاور ہالاں گہتری آرگ ءِ بابت ءَ پریس بریفنگ داتگ۔ کوئٹہ ءِ ضلع انتظامیہ ءِ گامگیج، سرکی روڈ ءَ شکر ءِ سئے گودام ءِ سرا چھاپہ۔ ڈپٹی کمشنر کوئٹہ سعد بن اسد ءِ ردا کوئٹہ ءِ دمگ ءَ سرکی روڈ ءَ چھاپہ ءَ چہ 4500 شکر ءِ تیلی برآمد کنگ ءِ تصدیق کتگ۔ کوئٹہ ءَ بلدیاتی گچین کاری ءِ واستہ حلقہ بندیانی عمل سرجم کنگ بوتگ۔ حلقہ بندی کوہنیں مردم شماری ءِ ردا کنگ بوتگ اَنت۔ حلقہ بندی ءِ تہا کوئٹہ ءِ چار زون ٹاؤن میونسپل کارپوریشن ءَ ہوار کنگ بوتگ اَنت۔ الیکشن کمیشن ءِ ردا حلقہ بندی ءِ عمل سرجم ٹہینگ ءَ پد آؤکیں 3 ءُ 4 روچ ءَ بلدیاتی گچین کاری ءِ شیڈول شنگ بوگ ءِ گمان اِنت۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک رانا ثناء اللہ ءَ گوشتگ، فروری ءِ اولی ہپتگ ءَ حلقہ بندی ءَ پد گچین کاری بیاں۔ حلقہ بندیانی عمل ءِ بندات بوگ ءَ پد صدر گچین کاری ءِ تاریخ ءِ جار ءَ جت نہ کنت۔ نواز شریف ءِ نااہلی ہلاس اِنت، آئی ءَ ہما کیس ءِ سزا بوتگ آ نوں نزور اِنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ توشہ خانہ ریفرنس ءَ چیئرمین پی ٹی I ءِ نااہلی ءِ ہلاپ اپیل واتر زورگ ءِ درخواست ءِ سرا فیصلہ محفوظ کتگ۔ چیف جسٹس عامر فاروق ءَ کیس گوش داشتگ۔ چیئرمین پی ٹی I ءَ الیکشن کمیشن ءِ 21 اکتوبر 2022 ءِ فیصلہ ءِ ہلاپ اپیل دائر ءُ واتر زورگ ءِ درخواست ہم دائر کتگ۔ چیف جسٹس عامر فاروق ءَ دلائل اشکنگ ءَ پد توشہ خانہ کیس ءِ فیصلہ محفوظ کتگ۔ پی ٹی I ءِ وائس چیئرمین ءُ وزیر خارجہ شاہ محمود قریشی ءَ گوشتگ، اگاں ملک ءَ گوں غداری کتگ گڑا من ءَ ہمک سزا قبول اِنت۔ سائفر کیس ءِ درگت ءَ شاہ محمود قریشی آمدگس ءَ پیش کنگ بوتگ۔ ایشی ءَ پد رسانکدراں گوں تران کنان ءَ آئی ءَ گوشتگ، من ءَ ملک عزیز اِنت ءُ من ءَ بیسہ اِنت، من کدی ملک ءَ گوں غداری نہ کتگ۔ کراچی ءَ پاک بحریہ ءُ اے این ایف ءِ یکجائی آپریشن ءَ 235 ملین ڈالر مالیت ءِ منشیات دست گپتگ اَنت۔ بحری عرب ءَ پاک بحریہ ءُ اینٹی نارکوٹکس فورس ءَ انٹیلیجنس معلومات ءِ بنکی ءَ گر ءُ دار ءِ منشیات ءِ آپریشن کتگ۔ آئی نیام ءَ 782 کلو منشیات دست گپتگ اَنت ءُ آمدگسی گامگیج ءِ واستہ اینٹی نارکوٹکس فورس ءِ حوالہ کتگ اَنت۔ انٹر بینک ءَ مروچی بیپار ءِ بندات ءَ ڈالر ارزان بوتگ۔ گوستگیں روچ ءَ ڈالر 89 پیسہ ارزان بوگ ءَ پد 299 کلدار ءِ سر اِنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ 100 انڈیکس 142 پوائنٹ ءِ گیشی ءَ پد 45,650 ءِ سر اتکگ۔ گوستگیں روچ ءَ 100 انڈیکس 45,508 پوائنٹ سرا بند بوتگ۔ قومی کرکٹ ٹیم ءِ کپتان بابر اعظم ہمک دل ءَ دوست اِنت، آئی ءَ گوں مہر کنوکیں مردماں گوادر ءِ ورنا ہم ہوار اَنت۔ آہاں وتی ٹیلنٹ کارمرز کنان ءَ بابر اعظم ءَ گوں وتی مہر درشان کتگ۔ آکا گوں آئی ءِ عکس سوشل میڈیا ءَ سک وائرل بوگ ءَ اِنت۔ سینڈ آرٹ کنوکیں ورناہاں بابر اعظم ملکی ہیرو ءِ عکس گوں ڈولداری ءَ جوڑ کتگ۔ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ، گلگت بلتستان ءِ مالک ءِ جیڑہ گیش گیوار کنگ باں۔ ادے برزیں کوہانی وڑا مہلوک ءِ دل ہم مزن اِنت۔ دمگ ءَ ہچ وڑیں پندل سوبمند بوگ ءَ نئیلیں۔ لوڈ شیڈنگ ءِ ہلاس بوگ ءِ واستہ ارزشت داریں پیسلہ کتگ۔ بیپاری راہداری جیڑھانی بابت ءَ ہم شور ءُ سلاہ کنگ برجاہ اِنت۔ سپریم کورٹ ءَ گن اینڈ کنٹری کلب کیس ءِ سماعت ءِ نیام ءَ چیف جسٹس عمر عطا بندیال ءَ دلچسپ ریمارکس داتا۔ گن اینڈ کنٹری کلب کیس ءِ سماعت چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ سئے باسکی بینچ ءَ کتگ۔ تنیگا فریقین ءِ وکیل ءِ استدعا ءِ سرا سماعت ءَ ابید کاروائی معطل بوتگ۔ محکمہ اینٹی کرپشن ءَ پی ٹی I ءِ صدر چوہدری پرویز الہی ءِ ہلاپ ءَ دگہ یک مقدمہ ءِ درج کنگ ءِ فیصلہ کتگ۔ اینٹی کرپشن ءِ واکدارانی ردا پرویز الہی ءِ ہلاپ ءَ مقدمہ ماسٹر پلان 2050 ءِ نعرہ بندی ءُ کرپشن ءِ سرا درج کنگ بوتگ۔ واکدارانی ردا ماسٹر پلان ءَ قصور ءِ زمین در قانونی درجہ براؤن کنگ بوتگ انت۔ ایم کیو ایم پاکستان ءِ راہشون مصطفی کمال ءَ گوشتگ، ہما مردم بلدیہ فیکٹری ءِ ویل ءَ ہوار نہ بوتگ انت، آ سزا دئیگ بوتگ انت۔ فیکٹری ءِ بیسمنٹ ءَ دار ءِ فلور ءَ بوتگ۔ جے I T ءَ گوشتگ کہ آس شارٹ سرکٹ ءِ سبب ءَ لگتگ۔ جے I T ءَ اے نہ گوشتگ آس چہ ڈن ءَ لگتگ۔ سندھ ہائی کورٹ ءَ پہ لب ہوار جنگ ءُ کوش ءِ سئے ملزمانی رہا کنگ ءِ فرمان داتگ۔ ہائی کورٹ ءَ پہ لب ہوار جنگ ءُ کوش ءِ بہتام ءَ سزاہانی ہلاف ءَ اپیلانی سرا کیس گوشدارگ بوتگ۔ آمید گس ءَ ملزم ثاقب احمد، ریحان ءُ بابر ءِ سزا ءِ ہلاپ ءَ اپیل منظور کتگ انت۔ جے یو آئی ایف ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ، ما چہ گچین کاریاں تچگا نہ ایں، 90 روچانی تہا گچین کاریانی واستہ تیار ایں۔ صدر عارف علوی ءَ گچین کاریانی تاریخ دئیگ ءِ آئینی اختیار نیست، اگاں آ تاریخ بہ دنت گڑا بدنیتی یے بیت۔ سندھ گوں پیپلز پارٹی ءَ اتحاد بوت نہ کنت۔ لاہور ءَ ککڑ ءِ گوشت ءِ نیاداں کمی کنگ بوتگ، شہر ءَ سیرے گوشت 498 کلدار ءَ بہا بوگا انت۔ گوستیں نیاداں چندے روچانی تہا 70 کلدار ءِ کمی بوتگ۔ درزنے ہیک ءِ نیاد 18 کلدار ءِ کمی بوتگ، شکر ءِ نیاد ءَ ہم کمی گندگ بوتگ۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ آرمی ایکٹ ءِ درجہ یک ملزمے دگہ جرمے سرا ہم سزا بوت کنت۔ سپریم کورٹ ءَ تفصیلی فیصلہ ءَ گوشتگ ملٹری کورٹ ءِ ٹرائل بدنیتی ءَ، ہائی کورٹ ءُ سپریم کورٹ ایشی ءَ چار ءُ تپاس کن انت۔ جسٹس مظاہر علی اکبر نقوی ءَ 17 تاکدیمانی ہواریں فیصلہ نبشتہ کتگ۔ ڈیرہ بگٹی ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 13 مردم ماراں وارتگ، یک مردمے بیران بوتگ۔ ڈیرہ بگٹی ءِ کوہی دمگاں اے ویل پیش اتکگ۔ گوستگیں روچ ءَ بگر داں مروچی ڈیرہ بگٹی ءَ مار ءِ ورگ ءِ ویلانی تہا گیشی آہان انت۔ کاکری پشینی ءِ دمگ ءِ جاہمنند علی مسعودی مار ءِ ورگ ءِ سبب ءَ بیران بوتگ۔ کراچی ءِ دمگ بلدیہ ٹاؤن you سی 12 گلشن مزدور گند ءُ گسرانی آگوٹ جوڑ بوتگ۔ بلدیاتی جاگیرانی نادلگوشی ءُ بے پرواہی ءِ سبب ءَ ہمک کنڈ ءُ گورا ابید گند ءُ گسڑاں دگہ ہچی نہ گندئے۔ گند ءُ گسڑ ہمینچو گیش بوتگ انت کہ بدیں بو ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ مستونگ ءَ منشیات ءِ اڈہ ءِ ہلاپ ءَ ضلع انتظامیہ ءِ کاروائی۔ انتظامیہ ءِ کاروائی ءِ نیام ءَ ولی خان لیویز تھانہ ءِ سیمسراں پٹنگ آباد ءِ دمگ جوڑ کتگیں اڈہ پرشتگ ءُ دور داتگ انت۔ بازیں منشیات ءِ بنجل سوتکگ انت۔ اوست محمد ءَ گیش بوتگیں دزی ءُ ڈونگی ءِ سبب ءَ مہلوک ءُ بیپاری مردم پریشان انت۔ سٹی پولیس ایمنی ءِ برجاہ دارگ ءَ بے سوب بوتگ۔ ہمک روچ دزی ءُ ڈونگی ءِ سبب ءَ مہلوک چہ وتی قیمتی چیزاں زبہر بوگ ءَ انت۔ مہلوک ءَ لوٹ کتگ کہ ڈونگی ءِ ہلاپ ترندیں کاروائی کنگ بہ بیت۔ لسبیلہ ءِ دمگ اتل ءُ بیلہ ءَ تیل ءِ نیادانی گیشی ءِ سبب ءَ منی بسانی کرایہ گیش کنگ بوتگ انت، چہ ایشی ءِ سبب ءَ مساپر ءُ ٹرانسپورٹر دوئیں پریشان انت۔ پبلک ٹرانسپورٹ ءِ نیاداں گیشی ءَ پد مہلوک ءِ واستہ اتل ءُ بیلہ ءَ چہ اے دگہ شہراں جنجالے جوڑ بوتگ۔ کاران ءَ ہم گران نیادی ءِ سبب ءَ مہلوک پریشان انت۔ ہمک روچ وردنی چیزانی نیاداں گیشی ءِ سبب ءَ دیہاڑی ءِ سرا کار کنوکیں مردم گیش تکانسر ءُ پریشان انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ ہمک 15 روچ ءِ سرا تیل ءِ نیادانی گیش بوگ ءَ گوں وردنی چیزانی نیاداں ہم گیش بنت۔ لاڑکانہ ءِ بیپار ءِ دل جناح چوک زہرشانی بنجل جوڑ بوتگ۔ ہمک روچ سیاسی ءُ مذہبی گل ہمے جاہ ءَ وتی لوٹانی واستہ زہرشانی کنگ ءَ لاچار اَنت۔ جناح چوک ءَ ہمک روچ زہرشانی ءِ سبب ءَ مہلوک ءِ بیپار ہم اثرمند اِنت۔ پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، افغانستان ءَ امریکی سلاہ سندھ ءِ دمگ کچھی ءَ سر اَنت۔ امریکہ ءَ افغانستان ءَ آورتگیں سلاہ ایوک ءَ خیبر پختونخوا ءَ کارمرز بوگ ءَ نہ اَنت، بلکیں سندھ ءِ دمگ ءَ ہم سر بوتگ اَنت۔ امریکہ ءِ سلاہ ناشرکارانی گورا اتکگ اَنت۔